freelance. Jérôme, ta passe, tu sais, tout ce qui est manette informatique, bureautique, en ce moment. Ça m'a fait peur. Les CLNS, franchement, je suis pas cher. J'étais directeur d'événements dans l'année 2010 à Farhat Laït. ما تعرف به عالميا دونك تفضل بحذايا انتظار محمد المنبر هذا خدم برشا تعب برشا عمل اكسيون خدم في ديزاكسيون صافي لوي الالتزم بصورة علنية بوظائفي بكل أمانة وثقة كعضو بالغرفة الفتية العالمية بسليمان شكون صالح شكون بلد ده؟ معانا كاس صالح هاي البيزو صالح هاي تصوير أول شيء وي أول مرة كثيرة وانا بسالك وانا بسالك شو هو اللي هاد